جئي جهوليلال، منهنجو نالو خوشي ترون ڪمار ديوناڻي آ. مان فرسٽ سي ۾ پڙهندي آهيان. منهنجي اسڪول جو نالو آهي ايئرپورٽ اسڪول. مان توهان کي اڄ سٺا سنسڪار ٻڌائڻ واري آهيان. ماء ۽ پيء جو چيو مڃجي، سدا ادب ۾ تن جي رهجي، نت اسٿان کي مان ڏجي، جيئن هوء چوي تيئن ڪجي. ڀاء ڀيڻ سان رکجي پيار، تن سان ڪونه ڪجي تڪرار. سويل سمهجي سويل اٿجي، اول ڌڻيء جو نالو ڳڻجي. ڪوڙ نه چئجي ڏجي نه گار، شيء چورائي ٿجي نه خوار. هن نصيحت تي جو هلندو، مائٽ مٽ کي سو وڻندو، مائٽ مٽ کي سو وڻندو، مائٽ مٽ کي سو وڻندو. جئي جهوليلال.